فرس. ذيك البوشه صادق. اقدر بهاول؟ ها؟ انتم مو كلكم سوا. ماكو شكلت. طيب والله. طيب صادق للسيد خليه. سيد ما يلعن. صادق اسمه. يا سيد. لا ما تغزيله. لا غير ربعنا. تغزيله. لا بكيس بتغزيله. هو انا اخذت اخوي نفسيته ثابتة نفسيته. يلا دق بكيستك حمود. يما انت ما فين. دير بالك شوي. وش تصور؟ ايش شوي. بعد اخوك ضرب مشو. لا يطلع شنو يطلع يرمي؟ لا يتكشف. شنو الكلاوات؟ خلي يدنا الصورة ونشوف اللي ميض وشو يشوفها على كيف. بس كون المتشد. لا ما يلزم لازم. بس اللي ميض. هذا منا يرمي من جد. منا. اخفك بحجار نحكي. اسف رشيد. وبعد اخوك رد على مواضع كم قعدوا. ويا أولاد العراق الصابرين العزم عباس عندهم والحسين، ويا أولاد العراق الصابرين العزم عباس عندهم والحسين. مثل هو هسه ما يرمينا. شوف كنا بطل هي يصير عاد. ابوي شلون البوم؟ وانا ابن الابد ما فارق التفقه، وانا ابن الابد ما ينوخذ حقه. انا ابن الابد ما فارق التفقه، وانا ابن الابد ما ينوخذ حقه. انا من الصغر لعابت الشلقه، انا من الصغر لعابت الشلقه. سوروا للكلام فالوطن خلاني، سوروا.